هلا والله بشعب اليوتيوب، وياكم كمالي. ومقطع اليوم راح ناخذ فره بالتيك توك العراقي بمناسبة العطلة، عطلة فيديوهات تيك توك، فيديوهات. المهم like واشتراك ويلا. طبعا مسحت التيك توك ورجعته بدون حساب حتى ال explore يصير explore اي شخص ما عنده حساب، okay. وما okay. اقدر اغسل وجهي، الله يساعد اللي عنده وجهين. ويلي. خطية. هذا اللي عنده شو وجهين. الهيام؟ okay، ليش دا تسبح بالمطبخ؟ من انت وحيد لاهلك واول مرة تسوي شيء لاهلك، okay. بنكه ربطتها، هسه بس اشغلها. امي خافت وشردت. okay. خواتي بالغرفة شردن، وهسه انا راح اشرد بالمطبخ، اشغلها واشرد. بسم الله. هي بنك. اشتغلت اشتغلت وعلي. شنو الغريب بالفيديو؟ على 16. على 16. والله عمي شيء حلو، يعني انه هو فرحان اول مرة يسوي بانكه، بس والله فد شيء، يعني شيء حلو للامانة. علي من اول كل بلكت يطلع دفتر واحد من المتابعين مالتي، سوي like اذا تعرف هذا الدفتر مالتك او خطك مثلا، سوي like. مشاهدينا الله. متابعينا في كل مكان، بداية الشوط الثاني، كريستيانو رونالدو. مسلم عقيل. مسلم عقيل، رمية جانبية، لا لا، رمية جانبية على شقيق التنفيذ. اللاعب مسلم عقيل. الجمهورية. لاعب الكبير هذا، لاعب منتخب رشيد الدولي، شقيق لاعب دي ماريا محسن عجيل محسن. طبعا يا ولد احلى شيء عفويته، يعني اكيد هو مو محضر لها، الملعب بسيط، كل واحد لابس لون، ويعني فد شيء كلش كلش طبيعي ونشوفه هواية، بس هو اللي صاير معلق وحكم ومصور وتحسه عفوي وهيج، فالمقطع مالته صعد وهو الولد صعد، يعني حتى بحسابي الاساسي متابعه، كلش احبه وكلش محبوب. أولى على حتى استحيت اخليه له خطا. okay. هذا التلميذ جايب له ما هي الشروط لأداء مناسك الحج، شنو okay. كاتب؟ ما هي شروط اداء مناسك الحج، okay. لي؟ أن يكون بالغ، هاي صحيحة. منطقي. أن يكون يصلي، يعني رجل متدين. منطقي. هاي هم صحيحة. أن يكون متمكن، عنده فلوس هواي، هاي نفس النقطة الثالثة نفس الرابعة، اثنيناتهم خطأ. بس اللي صدمني النقطة الرابعة، شنو كاتبها؟ أن ياخذ إذن زوجته. عم هاي حقك، وتحت هذا خطأ واستحيت حطيتها صح. حط لي اياه صح. لازم يا ولد. المدام مسيطرة على البيت، شو تقولون، صح لو خطأ؟ والله عمي حقه، حاط لي اياه صح، يعني ان ياخذ اذن زوجته، وحتى ان يكون متمكن انه عنده فلوس هواية، انا اشوفها صح. يعني اذا تصفن لها شلون تروح الحج حاليا، ما تقدر تروح اذا ما عندك هواي فلوس. الناس تراقبها استخبارات جيش، انا مراقبني كلب، شوف مغلس. شنو؟ انا راقبني كلب شنو؟ هاي من طلعت من البيت لحد هسه امشي بسرعة علي، شوف غلس، ما ادري هاي شنو؟ شنو، بس لو اعرف منو دازه شي يريد، ما ادري، بعد ادور على الكاميرا، شوف غلس، اي خطيه. شنو؟ ما ادري بي عود هو شنو عود، ما ادري بي لاحقني، وهاي شوف دير عليه، اي غلس. يمكن انا يعني اتوقع انه هذا الكلب مالته، فهو يبغى هيك عيارات، يسوي. إيه. يعني متفق وياه شكله وهيك. فيه بس لو اعرف منو دازه، ما ادري شنو. عمي انت شو تريد؟ شو تطلبني فلوس؟ ما ادري ليش احس انه هذا الكلب مالته وهو مدربه هيك يسوي، يعني احساسي، ما اعرف الولد بس. ولا ادري بيه ملاحقني من البيت اللي جاي. عمي تعال دور بالقاع، اي اي. شنو هاي يا ولد؟ يجيك واحد يقول لك يا ليش تقول حسب رايك منو الافضل، بنات ام الولد؟ okay. بنات افضل من الولد؟ باوعوا لي هاي البنية راسمة خارطة العراق بشكل حلو، بشكل مرتب، خلينا نشوف الولد. والله عمي كلش حلوة ومرتبة البنية، يعني تركيا فوق، علي من ايران، سعودية، حلوة. انتبهوا لي، انتبهوا لي الوسام. هاي شنو لك؟ يعني قايل لك انا ارسم لي حصان، انتبه قاسم شوف. هذا رجال مسوي تكساس شنو؟ قاسم لو باقين على وسام احسن لنا. استلم قاسم هسه والله ايش تحكي وياهم؟ يقول عمي لك الولد كارثة، هسه ندري بيكم ما تقرون، بس العراق يعني هسه انتم ايش سويتوا بيه؟ با احنا انا وسام. انتبهوا لي الوسام. وسام مسوي خطة استحواذ، شنو هاي وسام؟ هذا الطالب جبال المعلم يطلع تقاعد، okay. ليش طلع تقاعد من وقت؟ يعني جايب لهذا الطالب كلمة وزنها، كاتب لي كتب 3 كيلوات. والله عمي الولد لوتي، الكتب 3 كيلو، شلون ما الطوبة من حسين قال له 4 كيلوات، نفس الفكرة. السؤال الأول، ما هو وزن كرة القدم الرسمي؟ 4 كيلو. بس فهمني. انت طالب كنت ويانا بالصف لو لديك امكانية قوية في استخدام الميزان، يرجى ترك المدرسة واستغلاله في بيع المخدر. الاستاذ ايش كاتب لي؟ والله حبيتها. وهذه النار اللي ما تطفي. نار ما تطفي لها 4000 سنة، شنو هاي؟ لها 4000 سنة، متخيلين؟ لا يطفيها لا مطر لا ثلج. الله كيف كذا ما أدري صراحة، ما تطفي ما تطفي مستحيل. شوفوا هذه النار اللي والله دفى. هاي صدق عود يا ولد اكو ايش نار؟ هاي وين صايرة؟ يعني بوحدة من الدول العربية لو صايرة بدولة أجنبية؟ لو شوف أعتقد دولة أجنبية أو تركيا مثلا، ما أدري. ودي أصب عليها موية وأجرب أشوف. بعد تفكير تحسه من جماعتنا عراقي يقول ودي أصب عليها موية وأجرب. اكتبوا بالتعليقات كلمة wow بالانجليزي مثل هاي الطالعة على الشاشة بين قوسين وشوفوا شو راح يطلع. انا من كتبت هيج انصدمت. wow تعليقات 143 ألف wow. ما أعرف، ما لا تعليق. قمت أسوي شاي ولقيت خواشي كلها وسخة. خواشي هاي مال فحم. والله صحيح ممكن اسوي اي شيء عدا انه اغسل خاشوقه لو معون، اي شيء اسوي. نباتات بلشت تكاثر، تفاح بلشت تكاثر، تفاح بالولادة؟ لا بالبيض. التفاح يتكاثر بالبيض؟ البيض التفاح يبيض؟ لا بالولادة. التفاح يجيب؟ قافل لو بالولادة لو قافل التفاح بالولادة لو بالبيض. يا يما عمي هاي شو مسوين بالعراق؟ يشبه كل شيء بالعالم. تقدر تشبهه ببطانية، تقدر تشبهه ببطل ماي، تقدر تشبهه بماوس، بس ما يشبه العراق. قررت اخليكم انتم اللي راح تخلون درجة لهذا الطالب. okay. الفصل الخامس انا جايب لهم السؤال الثالث صح وخطأ. لوتي. ولا هي خطأ، وحتى درجة ما خليت له لحد الآن حتى ما أكون ظلمته بنفسي. هاي الواتب اجتي فترة سويتها ما ادري بيا صف بالضبط، بس يعني دائما يحطوا لي خطأ. يعني انت من تريد تصير لوتي وتسويها صح وخطأ او true false، كنا نكتب ال T وهيك ونسوي الخط مال false عود هيك طوخ شوية، فهمينا دائما تجيك خطأ. وبس وحالاتك استخدم طريقتي، لو كلهن صح لو كلهن خطأ، يعني على الاقل راح تجيك 2 او 3 صح وواحدة صح، يعني حتاخذ درجة. عرفت؟ من تترك سؤال وتقول عليه ما يجي وتفتح الاسئلة تلقاه ولا واحد. يا اخي ايش قد تصير انه بتضطر التركي، يعني صارت هواي. الشريان هل فعلا اذا قطعتك راح اموت؟ تخيل نفسك بدوني، أنا الناقل للدم من قلبك لبقية أنحاء جسمك، ولو انسد شريان واحد من شرايينك راح محتوى حسن ثامر تعبان عليه كلش، لا ما انا مو كلش متابعه بس فيديوهاته حلوه، يعني تعبان على المحتوى. لما اقوم انقذها اسوي لي زينه بحياتي. تبين تاكلينها مو؟ ما اخليك تاكلينها لو ما ادري شنو. شوف هاي. عاد راد يسوي زي يعني لو عايفهم، لو عايف يعني الطبيعه تاخذ مجراها وحدها مو احسن؟ مو ما ادري. شنو هذا؟ بسم الله الرحمن الرحيم. اي فدول الله. فدول الله. شنو؟ استغفر الله يا رب. يا ولدي ترى التيك توك صاير اخطر من ال dark web، يعني شنو هاي؟ صدق كذب. بس انتبهوا على هذا الله يعلم هذا الطالب شنو مسوي بحياته. الموقف. هذا كنت تلميذ من التلاميذ، اخوه جايب 99، واخوه الثاني هم جايب 99، وابن عمه جايب 90، وابن خاله جايب 86، هو الوحيد اللي جايب 46. بس قالوا له هذا شو راح يخلصه من اهله؟ هلا راح يقطعون عليه الماي والكهرباء، ما راح يتونس بالعطلة، بلاي ماكو، موبايل ماكو، تيك توك يعني الله يساعدك. يا عراق ترجع شيء. كوريا سماوة خوب صايرة برا العراق، شمروها ويا كوريا. الناصرية خطية دوم مظلومين، همين شمروكم برا. يابان وسوريا سوا، البصرة صايرة بالشمال وبرا همين شمروكم هيج، يعني بصف اربيل هيج على تركيا شامريكم. كربلاء شنو هاي؟ تركيا صايرة بصف بغداد. هذا كاتب الحمد لله تحقق حلمي وطلعت خارج العراق، اخوكم من البصرة. اللي انا حاطين البصرة اي وين باع. معلمي ما له مثيل، معلمي صاحب دليل. الاساتذة بيجون بهذا الدرب مال تتلوق له وهاي ما اعتقد. والله صدق انه بتركض تصيح له، تحس من يشوفك يا ولد يقوم يمشي 120 يطير، يقوم انه بيطب بالافرع يراوغ، مو ما ادري شو ما تريد تبيع ليش اوقف. وبس يا ولد لين نوصل لنهاية المقطع، لا تنسون like وتشيرون فيديو جماعتكم، واذا تحبون نستمر بهيج فيديوهات مختلفة كتبوا لي بالتعليقات. كان لكم كمالي وبس.